ተምሃሪት ካብ ማኪና ስድራ ምስ ወረደት ክልተ ደቂ ትምህርታ ናይ አቡኣ ማኪና አረጊት ብምዃናን ከዳናውን ኣዝዩ ዝኣረገ ብምንባሩ ንዓ ብምጽራፍ ሰሓቃ ነገር ግን ጋቢ ኣብ ትምህርታ ብጣዕሚ ንፍዕቲ ተምሃሪት ስለ ዝነበረት ኣብ ክላስ ነዚ ሕተት ሕቶ ብምምላስ ንመምህራ ወትሩ መሰገሮመቶ እያ ነይራ ግዜ ምፍዳስ መስኮነ ከዓ ጥራዛ ኣብ ቦርሳ ከተእቶ ክትብል እቲ ቦርሳ ስለ ዝተቀደደ እታ ትጸልኣ መምህርታ ካብዚ ብገመት ዝተተሓዘ ቦርሳ ወፂኺ ጥዑይ ቦርሳ ክትገዝኢ እንተዘይክኢልኪ 10 ግዜ ጥራስኪ እንዳወደቀ መከራ ክትጸግቢ ኢኺ ኢላ ኣባጨወትላ እሞ እቲ መምህራ ድማ በቲ ዝተፈጥረ ነገር የቕረይታ ሓቲቱ ንግዚኡ ክትሕዘሉ ትኽእል ፊስታል ሃባ መሓዛ ጋቢ እውን ቀፂላ እቶም ናይ ስኮላርሺፕ ኮሚቴ ዝኾነ መልሲ ኣይሃብኹን ኢላ ሓተተታ እሞ ጋቢ እውን መልሲ ከምዘይሃብዋ ነገረታ እቲ መምህራ ድማ ምናልባት ሎሚ መልሲ ክሰዱልኩ ይኽእሉ እዮም ዓብይ ተስፋ እዩ ዘለክ በላ ጋቢ እውን የቐኒየለ ይበለቶ እሞ ምስ መሓዛ ከዓ ተተሓሒዘን ወፃ ንእሽተይ ሓፍቲ ጋቢ እውን ኣብ ናይ ምዝሓ ሰዓት ኣብ ስልጣኒኣ ኣቦኣ ዘቐመጠላ መልእኽቲ ረኸበት እታ ምስኣ ዝነበረት መሓዛ ከዓ ኣቦኹ ብጣዕሚ ጥዑም ሰብ ይበለታ እሞ ከምዚ መልእኽቲ መጽሓፍ ካብ መዋዕል ህፃናት ከምዚ ጀመሮ ሓበረታ መሓዛ እውን ተቐቢላ ኣቦይ ኩሉ ግዜ ከምዚ መልእኽቲ እንተ ዝገድፈለይ ክንደይ ጽቡቕ ነይሩ በለታ ምስሕን ክበልዓ እናተዳለዋ እንከለዋ ድማ ሓንቲ መምህርታ መጺኣ ጽቡቕ ማልያ እምበር ካብ ኢኺ ገዚእኩ የበጃኺ ካብ እንዳ ጓሓፍዲ በለታ ንሳ ሰሚዓታ ሶቕ ምስ በለት ከዓ ይሓትክ እኮ እየ ዘለኹ መልስለይ ንምዃኑ ካብ ኢኺ ትረኽቢዩ እዛ ኣረጊት ክዳውንቲ ኢላ ጸባ ደፊኣት ለኸደት ንሳውን ከም እንደገና ከይመለሰትላ ሱቕ በለት እታ ኣብ እንዳ ሰብ ትሰርሕ ኣዲአን እውን ስራሕና ገበረትን ከላ ኣስራሒታ መጺኣ እንክዚ ተጠንቂቕኪ ኣቕምጥ ኢላ ብትዕቢት ተዛሪባ ተኸደት ንሳውን ከምቲ ዝበለታ ንኹሉ ነቲ ልብስታት ብጥንቃቐን ጽፈትን ከተቐምጦ ጀመረት ኣጋጣሚ ግን ነቲ ክዳን እናቐምጠቶም ከላ ደስ ዝበላ ክዳን ስለ ዝረኣየት ኣብ ነብሳ ከመይ ይመስል ንኽትሪኦ ኣብ መስትያት ኮይና ዓቆነቶ ካብ ሰብኣያ መልእኽቲ ስለ ዝመጻ ድማ ነቲ ክዳን ኣብ ዓራ ተቐሚጣ ክሰምዕ ጀመረት ብሩኽ መዓልቲ ክትህልው ተስፋ ይገብር ድሕሪ ስራሕ ክሳዕ ንረኸብ ብጣዕሚ ናፊቐክ ዘለኹ የፍቅረኪ ዝብል መልእኽቲ እዩ ነይሩ ኣብ ከምዝን ከላ ከዓ ዓማ መጺኣ እቲ ክዳን ኣብ ዓራ ስለ ዝረኣየቶ ተጠንቂቕኪ ኣቐምጥዮ ኢለክ እምበር ኣብዚ ዓራት ደርብዮ እኮ ይበልኩኹን ከይለበስኮ ከተጨማዱድ የዲ ክደሊኺ ቅድሚ ምኻድኪ ተጠንቂቕኪ ትገብርዮ ስራሕ ክህበክየ ግን መጀመርያ ነዚ ዝጀመርክዮ ወዲዮ ኢላ ተቓይቓ ተኸደት ጋቢ ጓላ ከዓ ኣብ ኣፍ ደገ ምስ መሓዛ እናዓለለትን ከላ እታ መተሃላለኽታ መጺኣ ጥራዝውትኺ ኣብ ፌስታል ሒዝኪ ክርእየክ ከለኹ እንታይ ከም ትመስሊ ትፈልጥ ዶ ልክዕ ግዳም ሓደር ጓሊኺ መሲልክ ዘለኺ ኢላ ገዲፋታ ክትከይድ ምስ በለት ኣጋጣሚ እቲ መምህራ እናጎየ መጺኡ እንኳዕ ረኸብኩኺ ጥዑም ዝኾነ ብስራቴ ሒዘልክ መጽእ ዘለኹ ስኮላርሺፕ ረኺብ ክለኺ ንሃርቫርድ ዩኒቨርሲቲ ክትከድ ኢኺ ጽባሕ ናብ ኦፊሰይ መጽእ እሞ ጽቡቕ ጌርና ክንዘራረብ ኢና ብኣኺ ብጣዕሚ ሕቡናት ኢና ኢልዋ ኸደ እታ ትጸልኣ ተምሃሪት ድማ ነዚ ክሰምዕ ጸኒሓ ብጣዕሚ ዕድለኛ ኢኺ ንኮሌጅ ዝኸውን ገንዘብ ስለ ዘይብልኪ እቲ እንኮ መንገዲ ዘለኪ እዚ ጥራሕ እዩ ነይሩ ትብላ እሞ መሓዛ ጋቢ ድማ ናይ ዓይሹ ዘረባስከ ኣይትዛረቢ ንባዕልኺ ኮሌጅ እንተኣቲኺ ብጣዕሚ ዕድለኛ ኢኺ ሻሙናይ ክፍሊ ሓሊፍኪ ሃይስኩል ምእታውኪ ኸማን ዘየገርም ኣይኮነን ኢላ መለሰትላ ንሳ ድማ ይኹን ብምባል ገዲፋት ተንከደት ኣብ ከምዝን ከለዋ ድማ ኣቦኣ ካብ ትምህርቲ ንኽወስዳ መጸ ሰላም ምስ በለን ከዓ እታ መሓዛኣ ጥዑም ዘይናኣ ሒዛትልካ መጽያ ዘላ ጓልካ ጽባሕ የራኸበና ጋቢ ኢላ ተምከደት ነዚ ዝሰምዐ ኣቦኣ እውን ኣብ ማኪና ምስ ደየቡ በሊ ንገርኒ እቲ ሰርፕራይዝ እንታይ ትጽበይ ኣለኺ ዶስ ከተህንጢኒ ኢኺ ደሊኺ በላ ስኮላርሺፕ ረኺበ ኣለኹ በለቶ ብሓጎስ እናሰሓቐት ንሱ እውን ብደስታ ብጣዕሚ ጽቡቕ ጋቢ ጋሎይ ስኮላርሺፕ ከም ትረኽቢ ብጣዕሚ እርግጸኛ እየ ነይረ በላ ቁጽኢሉ ድማ እንታይ ደኣ ኮይኑ ቦርሳኺ ኢሉ ሓተታ እሞ ኣሪጉ ይመስለኒ ተቐዲዱ ዝብል መልሲ ምስ ሃበቶ ከዓ በሊና ሓፍትኺ ከይድና ካብ ትምህርቲ ንቀበላ እሞ ሽዑ ናብ ዱካን ከይድና ቦርሳ ንገዝእ ብድሕሪኡ ድማ ናይዚ ጥዑም ብስራት ዝስማዓከኒ ዶናት እናበላዕና ከነጽንብሎ ኢና በላ ብጣዕሚ ደስ ይብለኒ ምስ በለቶ ከዓ ተተሓሒዞም ከዱ ዶናት እናገዝኡ ከለዉ ከዓ ንማያ ጓል ትምህርታ መጺኣ ዶናት ዘግዝእ ገንዘብ ሃሊኪ ናብዚ ክትገዝእ ምምጻእኪ ብጣዕሚ ተገሪመ ኢላ ምስ ኣባጨወትላ ጎዲፎም ኣኸዱ ኣብ ገዛ ምስ በጽሑ ከዓ ማያ እንታይ ከም ዝገበርክዋ እንድዒ ብጣዕሚ ኣትጸልኣኒ በለታ ንዓበይ ሓፍታ ከዓ ሸለል ክትብላ ከም ዘለዋ ሓበረታ ኣባኣ እውን ናብአን ብምምጻእ ኣብ ትምህርቲ ዘጋጥመን ሽግር እንተሎ ሓተተን እሞ ጋቢ ድማ ድኻታት ክሳብ ዝኾና ናይ ግድን እዩ ከጋጥመና ዝብል መልሲ ኣበቶ ኣቦኣ ድማ ተቐቢሉ ንዘረብኦም ብፍጹም ከይትግደሳሉ ዘንደቀ ኢሉ መኸረን እታ ክትክሽን ዝጸንሐት ኣዲአን እውን ኣብ 50 ክፍሊ ይኹን ክሳብ 50 ዓመት ትገብራ ኩሉ ግዜ ምስ ጽዑያት ዘይኮኑ ሰባት ክትረኸባ ናይ ግድን እዩ ግን ከዓ ካልኦት ሰባት ዝብሉና ዝገብሩናን ንዓና ኣይምልከተናን ኢላ
بوغنا مخرتن نيشي قالاغن اب نفسخي صبا سلازي تدفاكي نعاخي قليلي خمز ختبلي لا ملست لامو ابوان بزحالفه ነገር ከሐዝና ከምዘ ይብለን እናስሐቀ በመምካር አረሳሳዓን በሓደ ኮፊሎም ምስልታትና ወሰዱ በደሳን ፍሽኽታን ክዛናግዑ ክድሮሩ ድሕር መጽናሕ ንእሽጓሉ ባባይላ ጸዊዓ ኣብ ዕለተ ልደተይከ ዓብ ከምዚ መብራህት ዘለዎ ገዛ ክንሰርሕ ዲና ኢላ ሓተተቶ አቦ ድማ ናይ ግድን እንበር ማያ ጓለ ይበላ ቃል እተወለይ ምስበለተውን ቃሊ አትወል ክሎ ክዛጓለ ይበላ ቀጽሉውን ሃንደበት ክስዕል ስለዝጀመረ ንእሽይ ሰዓል ዓይነ ስለዝገበርኩ ተሰርኒቀ ምስለን ይልወን ናብ ሽቃቅ ከደሞ ሰበይቲ ድማ ድሕሪ ይርከበቶ ካብ አፉ ብዙሕ ደም ፈሲሱ ኣብቲ ላቫንዲኖ ተጻያይቁ ምስራየት ከኣ ከም ዝሓመመ ስለዝተረዳኣ ኣመና ሰንቢዳ ሓቆፈቶ ኣብ ሕክምና ኾይዱ መርመራ ምስ ገበረ ከኣ ዶክተር ጥዑም ዜና ሒዘልኩም እንተ ዝመጽእ ደስ እንበለኒ ነይሩ ኢሉ ድሕር መዝራቡ ነቲ ሰብኣይ ከኣ ሕጂ እዩ እቲ ግዜ ኢሉ ባዕሉ ክነግረን ዕድል ሂብዎ ኸደ ሰበይቱ ከኣ ብስምባደ ሕጂ እቲ ግዜ ማለት እንታይ ማለት ኢላ ንበዓል ቤታ ተወከሰቶ ደቁውን ተመሳሳሊ ሕቶ ሓተታ የቕሬታ ከሻቅለክን ስለ ዘይደልኹ እምበር ካብ ዝሓመም ነዊሕ ግዜ ገይረ ኣብ ዝቐረባ ግዜ ከም ዝመውት ዶክተር ነጊሩንሎ ዝብል መልሲ መስሓብን ከኣ ኣምና ሰንበዳን ሓዘናን ከበኽያውን ጀመራ ብድሕርዚ ሰብኣይ መይቱ ስነ ስርዓት ቀብሪ ምስኻየደ ብዙሕ ሓዘንተኛ ጸንዓት ይሃብክን እናበሉ ከጸናንዕወንን ሰብኣያ ኣዝዩ ጥዑይ ሰብ ምንባሩ ክገልጽለን ድሕር ምጽናሕ ሓደ ሰብኣይ መጽዩ ድማ ኣስማትን ብምጽዋዕ ጸንዓት ይሃብክን ብለንሞ ሰበይቲ ሕሰመይ ትርከብ ድሕር መባላ የቕሬታ ግን ኣይፍለጥኩኻን ዓርኪ ሰብኣይ ዝነበርካ ዲኻ ኢላ ተወከሰቶ ሰብኣይ ከኣ ዓርኩ ይኮንኩን ኣነ ጠበቑ እየ ኢሉ መለሰላ ኣዝያ እንዳተገርመት ሰብኣይ ጠበቓ ከም ዘለዎ ግን ኣይፈልጥን ነይረ በለቶ ብድሕሪ እዚ ሰብኣይ ንሰለስቲአን ከፍ ኣቢሉ ሰብኣያ ቅድሚ ምማቱ ብቪድዮ ዝገደፈለን መልእኽቲ ከስምዐን ጀመረ ኣብ ከቢድ ሓዘን ከም ዘለኽን ይርዳእን እዩ ግን ከኣ ናይ ግድን ክትፈልጦ ዘለክን ነገር ስለ ዝኾነ ሰለስቲኽን እተን ዝዓበያ ህያብ ናይ ህይወት ኢኽን ክሳብ ጽቡቕ ጌርክን ተዓብያ ብህይወት ክጸንሕ ከም ዘይክእል ምስ ፈለጥክየ እዛ ቪድዮ ሰሪሐያ ሓላፍነት ናይ ገዛእ ርእስኽን ክትወስዳ ነንሕድሕደኽን ክትፈቐራን ክትተሓላለያን ስለ ዝደለኹ እየ ምኽንያቱ ካብ ናይ ጥዕና ኩነታት ወጻኢ ሓደ ዝሓባእኩልክን ምስጢር ኣሎ ኣነ ካብ ሃብታማት ስድራ እየ ተወሊደ ይኹን እምበር ስድራይ ብገንዘብ ክምኩሑ ዘይደልዩ ስድራ እዮም ነይሮም ገንዘብን ንብረትን እቲ ናይ ብሓቂ ምንጪ ናይ ሃብቲ ይኮነን ኣብ ህይወተይ ንዓኽን ብምርካበይ ጥራሕ ሃብታም ገይሩኒ እዩ ስለዚ ድማ ካብ ስድራይ ገንዘብ ዝበሃል ዘይደለኹ ኣብ ህይወት ገንዘብ ከም ዘድሊ ክውሕዶ ይደልኒ ስለዚ ኸኣየ እዚ ኩሉ ናተይ ውርሻ ብማዕረ ክትማቐልኦ ዝደለኹ ጠባቓይ ኩሉ ነገር ኣስፊሑ ክነግረክን እዩ ሓደራ ክብለክን ዝደሊ ግን ነቲ ገንዘብ ብስነ ስርዓት ክትማቐልኦ ኣለክን ማዕረ ክንደይ ከም ዝፈትወክን ትፈልጣ ኢኽን ዝብል ዘረባ ድማ ሰማዓ ነዚ ምስ ሰምዐት ድማ ማያ እዚ ላግፂ ክኸውን ኣለዎ ኢላ ነቲ ጠበቓ ሓተተቶ ጠበቓ ኸኣ ሚእቲ ካብ ሚእቲ ሓቂ ምዃኑ ሚልዮናት ገንዘብ ከም ዝገደፈለን ኣረጋገጸለን በዓልቲ ቤቱ ሰንቢዳ እዚ ኩሉ ግዜ ሃብታሚ ነይሩ ማለት ኢላ ሓተተቶ ጠበቓ ኸኣ ዝተሓላለኸ ነገር ምዃኑ ይርዳእኒ እዩ ንዓይ ከማን ኣብቲ ክመውት ዝቐርበሉ ግዜ እዩ ነጊርኒ ዝመጽእ ሰሙን ኣብ ኦፊሰይ ምጽኒ ኢኺ ኩሉ እቲ ዝግበር ነገር ክንፍጽም ኢና ደጊመ ጸንዓት ይሃብክን ክብለክን ይደሊ ኢሉ ገዲፍዎን ከደ ንጽባሒቱ ንጋቢ እታ ትጸልኣ ተምሃሪት ምስ ረኸበታ እዚ ዘይጠቅም ስኮላርሺፕ በፂሕክ ማለት እኮ እቲ ካብ ኢድኩም ናብ ኣፍኩም ዝኾነ ናብራኹም ዝተቐየረ ኸይመስለክ ኢላ ከም ቀደማ ከተዋርዳ ፈተነት ምስ ማሕዛኣ ኮይነን ዝግባእ መልሲ ምስ ሃብኣ ግን ገዲፋተን ከደት ኣዲአን እውን ኣብ ስራሓ ተረጋጊኣ እናሰርሐትን ከላ ኣስራሒታ መጺኣ እንታይ ትገብር ኣለኺ ኣብዚ ቦታ ዘይጽርኽዮ ዝተረፈክ ነገር ኣሎ ስራሕኪ ብሸለልትነት ተሰርሒ ወዛዝ ዝኾንክ ሰራሕተኛ ኺ ብፍላይ ከኣሎም ምስ በለታ ናይ ብሓቂ ከምዚ ትብልኒ ዘለኺ ድያ ኢላ ሓተተታ ኣስራሒታ ድማ እወ ናይ ብሓቂ ከምኡ ኢኺ ኢላ መለሰትላ ሰበይቲ ቐጺላ ከምኡ እንተ ኾይነ ስለምንታይ ደኣ ክሳዕ ሕጂ ኣብዚ ስራሕ ክጸንሕ ጌርኪ ኢላ ደጊማ ሓተተታ ስለዝደንገጽ ኩልኪ ኢላ ምስ መለሰትላ ከምኡ እንተ ኾይኑ ካብ ሕጂ ንድሓር ክድንግጽለይ ኣይደልን እየ ስራሕኪ ገዲፈል ኩሉ ኺላ ብሕርቃን ገዲፋታ ወጸት ብድሕርዚ ኣደ ምስ ዓባይ ጓላ ኾይነን ንማያ ሰርፕራይዝ ክገብራ ክብርቲ ማኪና ሒዘን ናብ ቤት ትምህርቲ መጽዓ ማያ ሰንቢዳ እንታይ ዓይነት ክዳን ኢኺ ለቢስኪ ዘለኺ እንታይ ዓይነት ማኪና ኢኺ ክትዝውር ዘለኽ ማማይላ ሓተተታ እዚኣ ቨርሳቺ ትበሃል እዚ ኣይግላስ ከኣ ዲዮር እዩ ኣጋጣሚ ኾይነ ከኣ ፖርሽ ማኪና እየ ክገዝእ ዝደሊ ነይረ እንሆ ከኣ ሕጂ ገዚአ ኢላ መለሰትላ ንዚ ዝሰምዐት ማያ ከኣ ንኺድ ካብዚ ቀልጢፍና ኣነ ኣብዚ ክረአ ኣይደልን እየ በለታ እሞ ዓበይ ሓፍታ ከኣ ኣይተካብድዮ ማያ ሓፍተይ ባባግኮ ክንጥቀመሉ እምበር ኣብ ባንክ ክነቕምጦ ኣይኮነን እዚ ገንዘብ ገዲፍልና በለታ ማያ ግን ተቕብል ኣቢላ ከምኡ ይኮነን ዝበለና ንሱ ዝበለ
بقبؤن سنة سرعة تتقامالو إيلو قدم حجي جنزب زي بلنخلو بتعمي إنا تصبغ نيرنا سلمتاي أزخلو جنزب عبزي ربح نجر تطفوا علخن بابا بهوت كلكو ننحد حدنا العلو خلو كندالالن كنتحلالن يمهيرنا بزعبا زي جنزب زي نجرناكو قدامنت نجنزبن نبرتن كينهبي بمبال أمريرات زاربتن عدي آدما صبق الله زاغوالي قدم زي جنزب بتعمي إنا تصبغ نيرنا أبو خاء كمزو تبلي زلخ يمهيرنا حجون انتخوني نفقرون نافقونينا جنكا كنبر لنا بزي جنزبون زحاشا نابرا كنبر نخلينا بحاقوس كنبر انت زيدلي كاب مجمرتو از جنزبون اي مقدفلنا نيريلا بمملاس نابتا ماكينا كديب نقرتامو حرايلا دسكي بلا ديبت بدحرزي ادي ان زتفلاليو كبر كداونتن بورساتاتن غزيئة نبساخة العلن كتازاناقعن جمرت اتعباي حفتاون كومو ازيو كبرن غزياون كداون تلبيسا نابي تمرت بممسا نتا بدغنتا تشماق غازنبرت ممهرتا حنا نختفدي بطقاء نحالفت كتحرقا سرحيلا تتححزوتو اب تمرتاون كاب غزي ناب غزي الناس نفت كدت اتان اشي حفتا مايا جن بنافقوت نيبقى كلهم بحدا قدم حجي زغبرو زنبرو زكيرا امنا تحزنن تسماسل نبرت حدا غزي خا نبينا زنيلان كلا اتا قدم حجي صبا زدفئتلا تمهاريت بممصا حجي كباسكي ايكون كن مصي صبا سل زدفا كلكي حماق سلس سمعني يغريتا كحتكن بزعبا متوبخو سل سمعكو دما صنعات يحبك خبلك مصي بمبال تزاربتا ما يون سقيلا كسمع دحر مصنح يغني لي حسم ايتركب بمبال مساي كف كتبلي تدلي تخونكون كف كتبلي تخلي خبلتا نساون ابغنا كف بمبال ابوخي كل غزي صحفلك زنبر ملختي يريان يري كل غزي قدمنا عقي مصرافي بدحري خماسي زنبوبون يري إذا زقبر زنبركو دما بمسحكن بملأختنا يبوخن عمنا يغنق سلو زنبركي سدراخي بتعميهم زفقرخي لا يستزاربتا ما ياون سعيبا نمنتاي قنتغن ان يركي لحاتتتا من البات نوبي سلو زي فلطوك خوني خيليه بابا كفلي ننكلو قالك التعامت رأيين يري صبق غير ايزو كوريني لا ملست الله ما ياون سعيبا عدي خي لحاتتتا نساون اي تذكرننيا اي تقدس اللينيا كابتعيتي حمم تختب لا يغللي لا ملست الله مايا بزانتا يغريتا خم تسمع نغرتامو يغريتا سمعك يقولون اني يغريتا حتى كزقباني كاب حج اندحر محازوت نكون بلتا مايا ون دس يبلني لا تقبلتا حدا غزي ون كلتي انحوات اب غزان كلوا مايا جيم نصاوت لا نعبي حافته حاتتامو غابغن كم زي تتصاوت بزي تغرداسنت نابا خيطمتت نغرتا اب كم دي ساعات دي ان كاب فاكيشن مصيا بتعمي صبق زخونه فاكيشن كم زحلفتن قصيلاون طعم زخونه بسرات حيزات لن مصيا خم زلا نغرتن نساتن انتايو مسبلا دما اب حده صمو زبلو بوتا غزا غزي لو خبلتن غابي امنا كتحغسن كلا ما ياغن بفصم دس يبلان اني كابزي غزا كقير يدلن يلا تقاومتن ادي اغن حجي كابز زلونايو زحايش غزا غزينا ناب كتما كتونا زخل غنزب لنا بلتا ما ياون تقبلا نو بابا اب كبر غزا زيكوني ابز غزا بحاده خوينا فيلم خنرئن بيزا كنبلعن جيم كنصاوتن يزدلن يور زبل ملسحبتا اديا ما يغالي فيلم مرأي يكونن فيلم ناي تياتر كيترفك كاريل كيلا كتتعشاشوا كنت فتنت ما ياغن بزعبو يكون كنت زارب زلخو كلتيخن حاميم كن يخن زلخن ماما زارب زلخو زربا نيشي سوعلو لمو لنفس خارئيا كلتيخن بابا مماتو زتسقركن ايت مسلانيخن الى تزاربتن اديا كاب زربا خليفه مايا زتبليو زلخي حقي كونن بلتا بحرقان مايا غن قصيلا اتان مچرشتا غزي زحبني انتاي زبل ملختي كم زغدفلي تفلت ديخي حبت مالت او جبها كندي گنزب لكا زيكوني اب هيوت كندي فقر علكا مالتيو تبل يانيرا قدمي بابا مماتو اب زغزا بزح فقر نيرنا بمبال لبام زربات تزاربتن ادي او نسيبا يفلت يما ياغالي گنك انا عمتا زاكل مسحتي سيطان زخونه سبيتي كمباريا كسري حصنيه حجون كسر حيمصلاكون گن اخولن تروفن گنزب لنا بلتا غاب حفتاون قصيلا انا ون عمتات بزلبسكون زيلبسكون كدان كصرف صني حيلا تزاربتا ما يقا تقبلا قدم حجي ابز غزا بحده خنبلعن بحده جيم كنصاوتن كنسحقن كلنا بزح دس زبل تذكرو يغديفلنا بلتنمو عبي حفتا يفلطي طعم غزي منبارو نبابا دما كلاتنا اينا نافقو گنكا بتعمي تقيملو مخنياتو مسبلت اديا تقبل بلا مخنياتو دما سلاز حسونايو بزح كالو صبق نغر سلو زنبره گن بتعمي يزفكرو بتعم دما يزنافقو يفلط يدما نحنا ابزح شبتا خنبر كم زحغسو انت زيكو نيرو از گنزب اي مغدفلنا نيريلا بمزراب
كتأمنا فتنت مايا جن حجون أنا بفصم كابز جزاء أيكوت سنيلا قديفات تنكدت أديان أبحده هفتما زوجزولو اندخداونتي إن جزاء تنكلا أتانا كدم حجي تسرح زنبرت رقم تسبيت رغبتامو سلام بلتا أتا سبيت دما بزرعة تنجر إن تجرمت زجر رميو نايب حق إن السخديخي قال إسب مسيلكي بتعمي صبغت خنكي جنزب كم زغيرو كم زغيركي رجز أنيا بلتا نساد ما دحندخي بتعمي سربشكي إخت مسليلا بحط ملسات الله حق خيخي بسنك دك أي كم زخينه بزح جنزب انتهي بيوم ترحيم كوريين زمصو إزلت رايكي أكل كأسبعي كل جزيه بسرحي جيش اللخنا بله مسحنتي تحقاقا زيتو كبعلك كابز الجمرات حيزه بيني إذن برزلخو نسخجن عدلن ياخي بتعمي دس زبلو سدرا اللوخيلا ملست الله نساون تقبيلا يخون بربتم زلوخي كبرات نبرتات جن بتعمي حق السخط كوني زقباكي أو جزاخي زلو نبرتن مجايسنكو إلا بنبرتا ناتجرمت كتزارب جمرات سبيتجن كابزرب عبو مخلاف زخلو نجر ترافيو أزيو دس زبلن فغرن جزين زهبو سدرا انت زهبن نيرو عملاق كندي صبغ نيرو نابنت حجن السخي زلكي كل نجر شيتكي نسبايكي مملس كيدو بخمزي اخي اب موداتا اب هوت اتقندي اقداس نجر انتاي مخانو كتفلطيو تخليلا بمزراب قديفات تخدت سبيتو انت سويتوا نبعت كونت بدحرزي قابون ممهرا حتى نحاتته نساقن ميك اب كتقبر سلزرايا اب تمرتاون ازيا سنيفا سلزنبرت ززاربك نجر سلزلو كيتوت اخبلا كلهم تمهارو مسوصو دما اب تمرتات سنف كم زلا خردع فتنه نساقن گنزب سلزلني تمرتي ايد لينوني زغنا عمل سي احباتو ممهر عدما از كل نجر تقبرو زلا اقواريصا اب تمرتا كتقدس كم زلوا مخيرو تفانوا غابي نت ممهر تفانيا اب شقاقاتيا مسيات اندار ايد كتحسب دحر مصنحا دمصي ناي بخيا سمعتمو اتا تصلان كل غزيه تصرفان زنبرت تمهاريت مخانا مسفلتت نتمعصو كفيتا بمتاو دحان دي خيلا حاتتتا دحان كم زي كونت مسنغرتا انتاي كم زخونت كتنغرا يا زحاتتتا نويحيتو غداي مس محزايه تبايسه مساي محزن نسغبرت نغنزبي دليا خم زخونت مسكال اسب كتزاربن كلا سميعيا سلازي نغنزبي كتربح الى انبر بزعباي اي قدساني نيرو نسخي بطعم عدلنيا اخي ازيات عمتي محزايا زلاتكي بزعباخي تحاسبن امناون تفكركي بكل زلك نجر يغنق سلازنبركي دما زصرفكن زواردكن يرب مبال اتنساز نبرا نجر تمنيخا كم زي ركب زرداتا غابي ازيا تغريما ناي بحق بايتقن ان يركبلتامو او كل نجر يزلكي زفقرو خسدران ازيا تحسبلكن تطنققلكن محزلاتكي انا جن گنزب طرح يزلني كل زلن گنزب قديفه كم زنات كهوت كهلوني امنه ازمنه مخنياتو بزعبخان زحاسبن زقدسن سب انت زي بلكا گنزب ولا حدا طقم يبولن نعاخجن كل جزيه باخذ قدسن زحاسبن سبات ابغن خلوقي باي زحاسب سب جن يبلين اب حمق جزيه ابغني دو زبل سب يبلين لا مس ملست الله اغابي كاب حجن دحر اني ابغن خكو خوني بمبال كابتي زنبرو تحزن وصاتا اتان اشي حفتا ما ياون نخلتينا مساح زدالولنا سب كابسانا نمنتاي انا نعاخي مساح زي دالولكي لحاسبه مساح يزلك مصيلا نتا تصل ازنبرت ممهرتا حبتامو ممهرتا دما تحقيسا حقيفا سعمتا ما يقصيلا لدتي مسبابا خوينه كحلفه مدي بنيره جنك ايكون اللين دحر زخونه مدب انت زيبلكي مامان حفتين گنزب نخطفا بيز سلازخنا اب غزا ايكهلوانين سلازي مساين مسمحزوتين ناب غزانا مصيقي علت الدتي مسايكون كي كتخبر لي دليان يربلتامو دسنا بلا كتمص مخانا نغرتا مايا مسمحزوتا ناب غزا مسمصت گن عدي انا حفتان كمتنسات فوتو بمغرجا سسرح غزا عدالين صنعا ازيا بمغرام ابز غزا كصنحاني لي ايغمتكون زخونه نخت غزا زوصخن مسيل نيور بلتن حق خيخن يرك مايا نخلاتنا كبير غزي سلازنبره صبق غيرنا كنحسب يكالنان نسخجن نغرات صبق غيرنا كنريم كم زلنا اخي حقيسكنا حبت مالت اب جبخا كندي گنزب لك زيكونه اب هوتكا كندي فقري علك مالتي بمبال ملست لامو سلسي اندما بحاغوس تحققفا قال زي نغور كخ نغر كا كابز غزا اكن وصنا مسبلتاون بتعمي زفتوك ماما بمبال دغي ما حقفتا اب كمزن كلاون اتطبقا مصيو قال توسخلومي نكهبكن ذهبن نبرت الليلو كاسيت ابوس از تعشغت هبن سلسي انون نايبون ملختي زحزت كاسيت كريا جمرا كمي كنيخن نمايا غالي هابي بيرثداي كيبلكو كخيل سلازيد لخيه انكو عتولد كمايا غالي قل عن كلخو سدراين عايز خون بزح غزي نبرومن علت الدته يخون كال بعل نمبعل غزي نبرومن بسرحن بمغشان بزي امنيرم
ኣነ ግን ኩሉ ግዜ ንገዛእ ርእሰይ ዝብሎ ዝነበርኩ ምስ ደቀይን ሰበይተይን ብዙሕን ጽቡቕ ተዘክሮታት ግዜ ክህልወኒ ኣለዎ ይብል ነይረ። ስለዚ ድማ ምናልባት ክሳብ ዕለተ ልደታ ዝበጽሕ ብህይወት ዘይክጸንሕ ስለ ዝኽእል እዛ ቪድዮ ሰሪሐያ ህይወት ሓጻርያ ብህይወት ከለና ጽቡቕ ግዜ ንሐልፍ ማዕረኽ እንደይ ከም ዘፍቅረክን ክትርስዓ የብልክንን ዝብል ቪድዮ ድማ ረኣያ። ብድሕሪ ዝውን ቅድሚ ምማቱ ብሓጎስ እንዳዘመሩ ከለዉ ዝሰኣለን ቪድዮ ረኣያ እሞ ንዕኡ እንዳረኣያ ክስሕቓን ክሕጎሳን ጀመራ። ተፈጸመ። ክቡራትን ፍትዋትን ቤተሰብ ምሕሳር ንሎሚ ዝተዳለወ ዝተተርጎመ መሃርን ኣዘናጋዕን ቪድዮ ነዚ መስል ነይሩ። እንተፈቲኹማ ላይክ ሸር ምግባር ኣይትረስዑኹም። ሙቕ ሰላምታይ እውን ይረሳዕኩን ክሳብ በኻልእ ቪድዮ ዝምለሰኩም ሰላም።